اسلام عليڪم ٻارو توهان ڏسي رهيا آهيو ٽيڪنيڪل ايجوڪيشن اينڊ ريسرچ ٻارو اڄ اسين ڪلاس ٻئي جو سبق چوڏهون پڙهنداسون منهنجي امڙ بيت آهي مون کي ڪنهن ٿي کير پياريو پيار منجهان ٿي گود ويهاريو خوش ٿي هر هر مون ڏي نهاريو منهنجي امڙ پنڌ ڪندي جي ڌڪو کاڌم ڪنهن کڻي ٿي ڇاتي لاتم پيار منجهان ٿي ڀاڪر پاتم منهنجي امڙ! تو ڪئي مون سان آهه ڀلائي، تنهن لاء ڪريان شڪر سدائي. مور نه وسري تنهنجي چڱائي، منهنجي امڙ! ننڊ ڦٽي مون جڏهن ٿي پئي، ڪنهن ٿي سمهاريو لولي ڏئي. ڇڏي نه مون کي ڪيڏانهن وئي، منهنجي امڙ! صبح سانجهي سار لڌائين، کاڌو پيتو ڪيئن ٿي ڏنائين. مون تي پنهنجو ساهه ڇڏيائين، منهنجي امڙ! وڌي جڏهن آئون وڏو ٿيندس، سک سوين آئون توکي ڏيندس، توتي پنهنجو ساهه ڇڏيندس، منهنجي امڙ! اها بيت لکي آهي ٻارو ڀيرومل غريب. توهان تصويرون به ڏسو سگهو ٿا بيت جو. اڄ جو اسان جي بيت پوري ٿي. ٻي وڊيو سان حاضر ٿينداسين اسان جي چينل کي سبسڪرائب ڪندا لائڪ ڪندا شيئر ڪندا جيئن توهان کي اپڊيٽ ملندي رهندي خدا حافظ.